چوندا آهن ته نادان دوست کان داناء دشمن ڀلو آهي. نادان دوست جيڪڏهن توهان کي فائدو به پهچائڻ چاهيندو ته هو توهان کي نقصان رسائيندو آهي. ان جي ڪري ڪوشش ڪندا ڪيو ته هر وقت نادان دوست کان پناهه گهرو تاڪه توهان جي زندگي بهتر گذري سگهي. ڳالهه ته ٻڌ. ماکي مون کي ڇو عذاب ڏنو اٿئي؟ ها، اهو پاڻي پاڙي مان وٺي آڻ، هتان ضرور آ يڪو پنڌ کنيون هليو آن. هي پاڻي ٿورئي آ. ڇا آهي باقي؟ هي ته پيٽرول آ. هڪڙو منٽ بيهه ته، هن ۾ ڇا آهي؟ پيٽرول آ نه. پوء هي جو پيٽرول ختم ٿي ويو بائيڪ ۾ ڪلوميٽر پنڌ ڇڪ ڇڪان ڪئي آ، ٻڌائين ڇو نه پيو؟ هي ايمرجنسي لاء کنيو آ نه. ان کان وڌيڪ ڪهڙي ايمرجنسي؟